ملک ء لین ء مزنیں کریک ڈاؤن ء سبب ء جتائیں دمگاں لین ء معطل، نیشنل پاور کنٹرول ء بنشون ء ردا اے وہد ء سسٹم سرجم ء بندیں۔ مین لائن فالٹ ء سبب ء سرجمیں سسٹم نشتگ، لین ء سرجمیں بحال بوگ ء واستہ بازیں کلاک لگت کناں۔ لین ء بنجاہی وزیر خرم دستگیر ء گوشت کہ 12 کلاکانی نیام ء لین سرجم ء بحال کنگ بیت۔ چوشیں مزنیں فالٹے نیتکگ، زمستان ء لین ء لوڈ کم بیت، پمشکا شپ ء سسٹم گیشتر بند کنگ با ء سہب ء پدا آن کنگ بیت۔ مروچی سہب ء وہدے لین دوبر آن کنگ بوتگ، اے نیام ء جامشورو ء دادو ء نیام ء فریکوئنسی ء سبب ء لین ء بریک ڈاؤن بوتگ۔ نیپرا اتھارٹی ء ملک ء بوتگیں لین ء مزنیں کریک ڈاؤن ء نوٹس زرتگ۔ نیپرا ء نیمگ ء شنگ کتگیں جارانک ء گوشگ بوتگ کہ اتھارٹی ء این ٹی ڈی سی ء چہ رپورٹ طلب کتگ ء نیپرا ء گوشتگ کہ 2021 ء 22 ء بلیک آؤٹ ء ٹاور کپگ ء ویلانی سرا جرمانہ کتگ۔ نیشنل پارٹی ء سروک ء پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ء گوشتگ کہ بلوچستان ء ڈکٹیٹر ء نیمگ ء بندات کتگیں جنگ ء یکیں راہ ء گپ ء ترانی۔ اگاں 2023 ء گچینکاری ء ٹپا جنگ بوتگ، گڑا مہلوک اے رند ء کوہ ء وڑا ٹپا جنوکانی دیم ء اوشتیت۔ تیوگیں ملک ء ہور ء برف گواری ء سبب ء گوریچ ء کشگ ء سبب ء سارتی ء زور گیش بوتگ۔ ملک ء برزی دمگ ء برف گواری ء سبب ء سارتی گیش بوتگ۔ ترندیں سارتی ء سبب ء مہلوک ء ہمک روچی زند اثرمند انت۔ مزن وزیر شہباز شریف ء گوشتگ کہ عمران خان ء بد ء رد ء سبب ء سیاست بدنام کتگ۔ عمران خان ء چاگرد بہر ء بانگ ء ریاستی ادارہ نزور کتگ ء عمران نیازی احتساب ء نام ء سرا نواز شریف ء دور کنگ ء نون لیگ ء نشانگ جوڑ کنگ ء گرینڈ ڈیزائن جوڑ کنگ ء۔ محسن نقوی ء پنجاب ء نگران سروزیر ء بستار ء عہدہ ء سوگند وارتگ۔ گورنر ہاؤس لاہور ء بوتگیں سوگندی مراگش ء گورنر بلیغ الرحمان ء ادارکی سروزیر سوگند داتگ۔ مستونگ ء اولی خان بائی پاس ء سرا اسسٹنٹ کمشنر مستونگ ء گاڑی ء سرا ارش، یک لیویز کارندہ ء ہوار دو مردم بیران، یک لیویز کارندہ ء ٹپی بوتگ۔ انتظامیہ ء گوشگ انت کہ ملزم جنگل کراس ء پٹرول پمپ ء سرا لٹ ء پل کنگ ء بوتگ، آہاں لیویز ء گاڑی دیستگ ء تیرگواری بندات کتگ۔ جماعت اسلامی ء امیر سراج الحق ء گوشتگ کہ آصف زرداری، شہباز شریف ء عمران خان ء سبب ء پاکستان 23 کروڑ مہلوک I am F ء وامدار انت۔ اگاں جماعت اسلامی اقتدار ء کئے گڑا پیپلز پارٹی، نون لیگ ء عمران خان ء جائیداد ء مڈیاں بہا کنیں ء ملک ء وام ء دئیں۔ پاکستان تحریک انصاف ء سروک عمران خان ء گوشتگ کہ الیکشن کمیشن ء نیمگ ء پی ٹی I ء دشمن ء ملک ء ادارکی سروزیر جوڑ کنگ اجکہی گپے۔ مسلم لیگ نون وتی امپائر ء گچین کنگ ء باز بلد انت۔ پنجاب ء نگران سروزیر غیر جانبداریں مردمے جوڑ کنگ بوتگ۔ صحبت پور ء ہار ء سبب ء دوست محمد کھوسہ میتگ سرجم ء تباہ، بازیں لوگ کپتگ ء پرشتگ انت۔ پنچ گوزگ ء پد ضلعی انتظامیہ ء نیمگ ء مہلوک ء ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ۔ مہلوک ء مزنیں کچے ڈن ء سرا کپتگ ء جنجالانی آماچ انت۔ زمستان ء اولی ہور ء اثرمندانی جنجال گیش کتگ انت۔ اوستہ محمد ء ایدگہ جیڑہانی وڑ ء آپ ء جیڑہ ہم گیش بوتگ۔ محکمہ پی ایچ ای ء اوستہ محمد ء بے پرواہی ء سبب ء اوستہ محمد ء مہلوک پہ ترمپے ورگی آپ ء تلوسگ ء انت۔ اوستہ محمد ء بازیں دمگ ء اے وہد ء آپ ء تنگی انت۔ سوراب ء ترندیں سارتی ء ماہیگ ء لوٹ گیش بوتگ۔ سوراب ء ترندیں سارتی ء رکگ ء واستہ ماہیگ ء دکاناں مہلوک ء مچی ء میڑی گیش بوتگ۔ مہلوک ء گوشگ انت کہ اے سال ء اے دگہ چیزانی وڑا ماہیگ ء نیاد ء ہم مزنیں کساسے گیشی بوتگ۔ ماہیگ ء نیاد ہمینچو گیش کنگ ء انت کہ ماہیگ ء ورگ وابے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ مستریں میگا منصوبہ کچھی کینال 21 سال گوزگ ءَ پد ناسرجم، چرے سبب ءَ منصوبہ ءِ 7 لکھ ایکڑ زمین آباد بوت کا۔ اے منصوبہ ءِ افتتاح 2002 ءَ جنرل مشرف ءَ کتگ، بلے 21 سال ءَ پد اے منصوبہ انگت ءَ نصیر آباد ءَ سر نہ انت۔ بلوچستان سرکار ءُ ٹھیکیدار ءِ سست روی ءِ سبب ءَ منصوبہ سست روی ءِ آماچ انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ سوچگی دار ءِ نیاد ءَ مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ مہلوک گرانیں نیاد ءَ سوچگی دار کارمرز کنگ ءَ لاچار انت۔ ترندیں سارتی ءَ رکگ ءِ واستہ دار ءِ کارمرز کنگ ءَ ابید دگہ ہچ راہ پش نہ کپتگ۔ کوئٹہ ءَ یک من دارے کہ 1600 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ فیصل آباد ءَ نیزگاریں مردمانی ڈرائی فروٹ ءِ کاج ءِ کارمرز گیش بوتگ۔ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں شہر ءِ بازیں دمگاں کاج ءِ ریڑھی گندگ باں۔ اے داہ ڈرائی فروٹانی نہاد آزمان ءَ ءُ مہلوک ءَ ترندیں سارتی ءَ کاج ءِ کارمرز گیش کتگ۔